السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ دوستو، جیویں کہ تہاکوں تھمب نیل کنے پتہ لڳ ڳیا ہوسی، تے میں ڈیلی بیس دے اتے سخی سرور دے میلے دے عرس دے حوالے دے نال ویڈیو اپلوڈ کریندا رہ وینداں۔ تے تساں دوست بے صبری دے نال ویڈیو ݙیہدو تے انتظار کریندو۔ تے کافی دوست پچھدے رہ ویندن کہ میلہ لڳدا پئے یا کائنا۔ دوستو، مقامی لوگیں دی محنت اور جیڑھے مسافر زائرین ہن انہیں دی محنت تے سارے دوستیں دی محنت کہ ایں میلے کوں، ایں عرس کوں سوشل میڈیا دے ذریعے ہائی لائٹ کیتے نے۔ اور تساں ݙیہدے پئے ہوسو اے دربار حضرت سخی سرور دا جیڑھا نہیں کہ دربار کوں کھول ݙتا ڳئے، اور اے دربار the debt وی تہاکوں میں ݙسیساں کہ کتنے کنے کتنے ݙینہہ تک دربار کھلی رہسی، زائرین کوں آوݨ ݙیسن۔ پہلے تاں اے ہے کہ دوستو، غازی گھاٹ کنے مسافریں کوں روکیا ویندا ہا، انہیں دیاں بساں پچھوں تے واپس کر ݙتیاں ڳئن، اور مسافریں وی اتھاں غازی گھاٹ دے اتے روڈ بند کے اپݨا دھرنے دا احتجاج کیتے نے بھئی ساکوں حضرت سخی سرور دی دربار تے زیارت واسطے ونڄݨ ݙیو۔ تے دوستو، سارے دوستاں کنے چھوٹی جی گزارش ہے کہ یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کر گھنو، تاکہ میلے دے حوالے نال جتنا وی ویڈیو آون تساں تک بآسانی تک پہنچدیاں رہن۔ پنجابی بھائی سارے بے صبری دے نال انتظار کریندن ویڈیو دا کہ غفار بھائی ویڈیو کݙݨ آندی پئی ہے، تاکہ چینل کوں جو سبسکرائب کر گھنسن، روزانہ دی اپڈیٹ میلے دے حوالے نال تہاکوں ملدی رہ ویسی۔ دوستو، ڄلدے سے مین ڳالھ آلے پاسے، تے تساں ݙیہدے پئے ہوسو دربار حضرت سخی سرور کوں اڄ کنے گھن کے جمعے آلے ݙینہوار تک کھول ݙتا ڳئے، یعنی کہ کوئی روک تھام، نہ غازی گھاٹ دے وچ مسافریں کوں روکیا ویسی، نہ اتھاں ایئرپورٹ کنے وی رکیندے پئے ہن گاݙیاں کوں، نہ اتھاں روکیا ویسی۔ اے جیڑھے ترے چار ݙینہوار ہن، زائرین آ کے اپݨی زیارت وی کر سڳدن۔ تے جیڑھے دوست آوݨ چاہن، موسٹ welcome, او آ ونڄن، دربار کھلیا ہویا ہے۔ اے سارے پیر بھراواں واسطے خوشخبری ہے کہ تساں آؤ، دربار دا اپݨیاں زیارتاں کرو، تاکہ جیڑھے دوست، میں کہ ݙس چھوڑاں، جیڑھے دوست پریشان ہن، کافی دوست واٹس ایپ تے، میسنجر تے رابطہ کریندے پئن بھئی غفار بھائی کہ میلہ لڳدا پئے یا کائنا۔ جمعے تک میلہ ہے، تساݙے سامݨے ݙیہدے پئے ہوسو اے رش ہے۔ تے ماشاءاللہ موسٹ welcome, جیڑھے دوست آون، welcome. تے تساں ویڈیو کوں پورا واچ کریسو اور سارے دوست اچھے اچھے کمنٹ کریسو۔ اگر کوئی دوست آوݨ چاہے تاں میں انہیں کوں سخی سرور دے وچ welcome آکھساں۔ تے اللہ پاک سارے دوستیں کوں سلامت رکھے۔ دوستو، ساریاں ویڈیو ݙیہدو تساں، کمال محبتاں۔